بلوچستان کے شہر گوادر میں گزشتہ روز منعقدہ تبلیغی اجتماع گاہ میں ملک کے مختلف شہروں میں لاکھوں لوگوں نے شرکت کی ہے۔ اجتماع کے بعد تربت، گوادر سمیت مکران ڈویژن میں آنکھ کی بیماری تیزی سے پھیل گئی ہے۔ اس حوالے سے ٹیچنگ اسپتال تربت کے ماہر چم ڈاکٹر چاکر کاشانی اور ڈاکٹر گل بلوچ نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ آشوب چشم، جسے عام طور پر آنکھوں میں خون کے آ جانے کو کہا جاتا ہے، تربت میں یہ بیماری تیزی سے پھیل رہی ہے، کیونکہ مریضوں کی بڑھتی ہوئی تعداد مختلف نجی اور سرکاری اسپتالوں میں اس بیماری کے باعث پہنچ رہی ہے، اس لیے لوگ احتیاطی تدابیر اختیار کریں اور بینائی کو مستقل نقصان سے بچنے کے لیے خود ادویات کا سہارا نہ لیں۔ ہر عمر کے لوگ ان بیماریوں میں مبتلا ہیں اور اس سے زیادہ تشویشناک بات یہ ہے کہ انفیکشن ایک سے دوسرے میں منتقل ہو رہا ہے۔ ڈاکٹر چاکر کاشانی اور ڈاکٹر گل بلوچ نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ وجہ اے یکے دومی ءَ ہمے چمے کہ ہرچی کہ چم انوالو بوتا، متاثریں، ہمیشی ءَ را مردم کہ ٹچ کن، ہمے ٹچ کنگ ءَ ہمے آئی ءِ کرسر چمے ہما لگتگیں تئی پچاں یا ارساں، اے چیزاں ایشی دست ءَ اے دومی مردم ءَ لگت کن، آئی ءِ سامان فرض کن تولیہ وغیرہ ایں، آئی ءِ استعمال تکیہ ایں، ایشی ءِ وجہ ءَ دومی ءَ لگت کن۔ پمیشا ما گوشاں فرض بکن یک مردمے ءَ را کہ یک لگتا، آئی ءَ را بوتا، آ چہ اے بیماری ءَ متاثریں، آ وتی ہما استعمال سامان کہ استاں، فرض بکن تولیہ ایں، تکیہ ایں، ایدگہ چیزاں، چادر ایں، رومال ایں، ایشاں علیحدہ بکن، جدا بکن۔ اگاں کسی ءَ را گونڈو ءَ را اسکول ءَ بوتا، متاثریں، تو آ اسکول ءَ آئی ءَ چھٹی بداں، پرچہ چمیشی وجہ ءَ سجہیں کلاس ءِ گونڈوانا لگت کن۔ فرض بکن دگہ ہاسٹل ءِ توکا یا کہ دگہ بورڈنگ وغیرہ یا اے وڑیں مسئلہ استیں، آ گونڈو ءَ را باقاعدہ علیحدہ بکناں، آ دگہ گونڈوانا متاثر کت کن۔ اے ہمے چیزانی وجہ ءَ بوت کن۔ باقی یک کنسپٹ استیں تہ مہلوکانی کہ چمے چارگ ءَ بی، چمے چارگ ءَ اے نہ بی۔ فرض بکن ہمائی ءَ چم کہ متاثریں، ہمائی ذریعہ ہما کہ استاں، ہما متاثریں سیکریشن ما گوشاں رطوبت، ہماہانی وجہ ءَ مطلب دومی مردم ءَ را ٹرانسفر بوت کن لگی۔ نوں ایشی ہم چک وڑ وڑا ایشی یک چین، اے چین بریک کنگی۔ ہما متاثریں مردم مطلب دومی مردم ءَ را ان ٹچ مہ بی، سپریٹ بہ بی، گڑا اے چین بریک بی۔ چم دود، آشوب چشم، آئی فلو یا ایپیڈیمک کیراٹوکنجنکٹیوائٹس، پنک آئی، ایشی مختلف نام۔ اے یک وائرس ہے اور اے ہنونیں وائرس نہیں، اے کونیں وائرس ہے۔ وائرس تا یک خوبی ہستیں کہ آ وترا میوٹینٹ کن، چینج کنت۔ ایشی تقریباً 65 جینوٹائپ۔ مطلب ایش ایں کہ اے وترا چینج کنان ایں۔ نوں انو ایشی وترا انچو چینج کرتا کہ ساری نہ تورت کہ نوں باز مردماں را گرگائیں یا ایپیڈیمک شکلا اتکا۔ نوں اے چوشیں کہ اے یک چم یا دومی چم ءَ را روتیں گیتیں اور یک مردم یا دومی مردم ءَ را۔ اور اے چمے چارگا نہ بیتیں۔ اے چی وجہ بیتیں کہ چمے جو تی ارس دیگائیں، تی دست گوں ارساں لگیتیں، تو تی دستا گوں یکے را چیال دے یا دستا ٹیبل سرا ایر کنے، دروازگے پچ کنے، آئی کڑیا لگیتیں گوں دومی مردم کہتے ہما جگہ وتی دستا ایر کا، آئی دست انفیکٹڈ بیتیں۔ پدا ہمے مردم اگر وتی چم کچینت، امپورٹنٹ چیز، چم ءَ را کچینت، گڑا مردم ءَ را چم دور بیت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔